نظم دا عنوان ہے عورت۔ ہے خالق دی مخلوق من ٹھار عورت۔ ہے خالق دی مخلوق من ٹھار عورت، تے فطرت دا تخلیقی شاہکار عورت۔ ہے اقوام عالم دی معمار عورت، تے حسن مجازی دا اظہار عورت۔ اے دنیا دی حور پرستاں پری ہے، اے دنیا دی حور پرستاں پری ہے، اتے حسن عالم دی جلوہ گری ہے۔ اے دنیا دی حور پرستاں پری ہے، اتے حسن عالم دی جلوہ گری ہے۔ اے اولاد آدم دی عظمت دی ضامن، شرافت دی ضامن، ثقافت دی ضامن، حیا، شرم، شان، شرافت دی ضامن، محبت، صداقت، سعادت دی ضامن۔ بنی نوع انسان آدم دی کھیتی، ہری ہے ایں حوا دی بیٹی دی سیتی۔ ایندا رنگ زینت چمن دی سلامت، ایندا رنگ زینت چمن دی سلامت، کلی برگ گل بانک پن وی سلامت۔ ایندا رنگ زینت چمن وی سلامت، کلی برگ گل بانک پن وی سلامت۔ ہے طرز ثقافت وطن وی سلامت، تے حساس دل ہے امن وی سلامت۔ جتھاں ظلم تھیوے اے روندی ہے عورت، جتھاں ظلم تھیوے اے روندی ہے عورت، تے ہمدرد دنیا تے ہوندی ہے عورت۔ جتھاں ظلم تھیوے تے روندی ہے عورت، تے ہمدرد دنیا تے ہوندی ہے عورت۔ ہے انسانیت دی اے بنیاد عورت، نبھیندی ہے ہر ظلم بیداد عورت۔ ہے محرومیت وچ تے افتاد عورت، محض چپ چپاتی ہے فریاد عورت۔ ایں صابر دی کئی دھاڑ فریاد کینھی، ایں صابر دی کئی دھاڑ فریاد کینھی، ایندے اپݨے گھر اپݨی جائیداد کینھی۔ ہے بھیݨیں بھراویں توں قربان عورت، تے پیو ماء دی ہے تابع فرمان عورت۔ ہے اولاد آدم تے رب دا، ہے اولاد آدم تے رب دا احسان عورت، سدا نسل آدم دی نگران عورت۔ ایندی اپݨے ٻالیں توں جندڑی فدا ہے، ایندی اپݨے ٻالیں توں جندڑی فدا ہے۔ اپݨے سر دا وارث مجازی خدا ہے، ایندے سر دا وارث مجازی خدا ہے۔ ایندا ماء دا رتبہ وݙا مقتدر ہے، ایندا ماء دا رتبہ وݙا مقتدر ہے۔ ایندا ٻال پالݨ نظام دہر ہے، ایندا ٻال پالݨ نظام دہر ہے۔ نظام ایندی فطرت دا انسانی گھر ہے، نظام ایندی فطرت دا انسانی گھر ہے۔ ایندی مامتا بس خدا دی نظر ہے۔ مہربان تھی کر کیوں کھیر ݙیندی، مہربان تھی کر کیویں کھیر ݙیندی، بدن چیر اپݨا لہو نیر ݙیندی۔ مہربان تھی کر کیویں کھیر ݙیندی، بدن چیر اپݨا لہو نیر ݙیندی۔ اے انسانی گھر ہے اتے محترم ہے، تے تخلیق عالم دا اٹھیا علم ہے، تے تخلیق عالم دا اٹھیا علم ہے۔ محبت دی دیوی ثابت قدم ہے، تے پوجا دے قابل ہوندا ماء دا دم ہے۔ ایں اماں دے عہدے کوں اینجھا سنبھالے، ایں اماں دے عہدے کوں اینجھا سنبھالے جو فطرت کوں حیران کر کے ݙکھالے۔ اے لیڈر، صحافی، ادیبیں دی ماء ہے، تے عالم تے فاضل خطیبیں دی ماء ہے۔ اے حاکم، حکیمیں، طبیبیں دی ماء ہے، تے سارے امیریں غریبیں دی ماء ہے۔ ایں اپݨے فقیریں ولیں کوں، ایں پیریں فقیریں ولیں کوں وی پالے۔ ولائی امائی، ایں پیریں فقیریں ولیں کوں سنبھالے، ولیں امامیں نبییں کوں سنبھالے۔ ولیں امامیں نبییں کوں وی پالے۔ ایں پیریں فقیریں ولیں کوں پالے۔ تے ولیں امامیں نبییں کوں وی پالے۔ ایں نادار پالے تے زردار پالے۔ ایں عابد تے زاہد باکردار پالے۔ شہنشاہ سرتاج سردار پالے۔ زبردست جرنیل جرار پالے۔ حفاظت کریندی ہے ماء آدمی دی، محافظ ہے بعد از خدا آدمی دی۔ اے بچپن لڑکپن دے سن دی محافظ، اے بچپن لڑکپن دے سن دی محافظ، تے ٻالیں دے نازک بدن دی محافظ۔ اے چھوٹی عمر دے چلݨ دی محافظ، تے معصوم طرز عمل دی محافظ۔ مناسب ہے ایندی حفاظت دا چارہ، مناسب ہے ایندی حفاظت دا چارہ۔ اے پہلا ہے انسانی ہمدرد ادارہ۔ نہ کئی شان شوکت، نہ دولت، نہ زر کوں، اے مجازی خدا سݙیندی ہے شوہر کوں۔ اے کر سخت محنت کمیندی ہے گھر کوں، اے کر سخت محنت سجیندی ہے گھر کوں۔ پلیندی ہے آپ اپݨے ثمر کوں۔ تے عورت دے ٻاجھوں ہے گھر وچ اندھارا، تے عورت دے ٻاجھوں ہے گھر وچ اندھارا۔ اے گھر دی چراغاں سحر دا ستارہ، اے گھر دی چراغاں سحر دا ستارہ۔ مگر دنیا والے وفا نہیں کریندے، ایندا حق خدمت ادا نہیں کریندے۔ حقیقت، شرافت اتے ایندا احترام، ٻہوں لوک اے جا بجا نہیں کریندے۔ سدا پورھیا کر کر ایندی ریخ گھوک اے، تے اکثر ایندے نال اوکھا سلوک اے۔ اے ڄٹی غریبی دے وچ وی غیور اے، ایندی مانگ مستک تے محنت دا نور اے۔ اے کݨکیں کمادیں تے فصلیں دی حور اے، تے میک اپ ایندا اپݨی دھرتی دی دھوڑ اے۔ تے ہر داݨے داݨے دے چودھار بھندی، تے مردیں دے شانہ بشانہ کمندی۔ کݨکاں کپیندیں برا حال ہوندے، گنگوٹی دے وچ ٻال سر نال ہوندے۔ تے سجھ دی تمازت توں تن لال ہوندے، تتے وا جھلوڑیں دی بھاہ ٻال ہوندے۔ ہے ہتھیں وچوں ݙاتری رت کڈھیندی، غریبی دی رت ہے سہاڳݨ دی مہندی۔ اے مزدور عورت جو محنت کریندی، تے سردی دے وچ سر تے مٹیاں ڈھویندی، ہنالے کوں گرمی دے وچ روڑ چیندی، تتی دھپ دے وچ سر تے پتھر اٹھیندی۔ مشقت کوں ݙیکھیں تے پتھر دی مئی ہے، اے بھڄ بھڄ کمندی جو محنت پرائی ہے۔ اے بھڄ بھڄ کمندی جو محنت پرائی ہے۔ پیروں ننگی تن تے تھڳڑیاں چپوتے، پیروں ننگی تن تے تھڳڑیاں چپوتے، تے زیور بھنگاری کنیں کوڑے کھوٹے، سیالے تے سوڑی تے جھڳڑیاں دے ٹوکے، تے محنت کریندی ہے روزی دے ہوٹے۔ محنت مشقت کریندی ہے پوری، تے ول وی راہندی ہے روزی ادھوری۔ ذرا قافلہ ݙیکھ خانہ بدوش ہے، اے پیدل روانیاں تے ہوشوں بے ہوش ہے۔ مونڈھے تے ٻالیں دیاں سبیلاں، تتی دھپ دے وچ، منزل دے وچ دھوڑے پوشے۔ تتی دھپ دی منزل دے وچ دھوڑے پوشے۔ گݙیں نال گݙ تھی کے سر بار چاون تے نیلے فلک دے تلے جھٹ نبھاون، تے نیلے فلک دے تلے جھٹ نبھاون۔ ایکوں پوری محنت مزدوری نئیں ملدی، وراثت وچاری کوں پوری نئیں ملدی۔ اے پئے کوں سریجوں سدا دل شکستہ۔ اے او طوطا مٹھو ہے، چوری نئیں ملدی۔ بیچاری تے کیا کیا ستم ڈھائے ویندے۔ ایکوں محفلیں دے وچ نچایا ویندے۔ سرائیکی سریجے ٻہوں ݙاج ݙے منگدن۔ سرائیکی سریجے ٻہوں ݙاج منگدن، شرافت دی قیمت دے مہاراج منگدن۔ شرافت دی قیمت اے مہاراج منگدن۔ ودھارے ولا بعد کم کاج منگدن، تے دولت دے کاراں دی سرتاج منگدن۔ اے رشتے تے ناطے کرن کاروباری، تے بندیں دے بݨ ڳئن، بݨ ویندے بندے شکاری۔ اے رشتے تے ناطے کرن کاروباری، تے بندیں دے بݨ ویندے بندے شکاری۔ تے کئی پیکے خود آپ بازو وچیندن، تے کئی پیکے خود آپ بازو وچیندن، نہ کئی جوڑ کوں جوڑ ݙیہدن بھلیندن۔ خریدار ٻولی تے پیسہ ودھیندن، اے پیسے تے انسان کوں ویچ ݙیندن۔ کچاری دے وچ ٻہہ ایویں لوٹ ڳݨدن، جیویں ووٹیں وچ لوک ٻہہ ووٹ ڳݨدن۔ اے بے چین دنیا تے ہر گام وچ ہے، سدا غم الم درد آلام وچ ہے۔ غضبناک قومیں دے قتل عام وچ ہے، تے ظالم شکاری دے ہر دام وچ ہے۔ اے اغوا ڈکیتی جرائم دی ماری، وکندی ہے نیلام تھی کر بیچاری۔ اے کھل کر کلہی سیر کر کینی سڳدی، اے کھل کر کلہی سیر کر کینی سڳدی، تے شہروں بازاروں گزر کینی سڳدی۔ اے بے خوف راہ اپݨے گھر کینی سڳدی، کھلا چھوڑ گھر دا اے در کینی سڳدی، کھلا چھوڑ گھر دا اے در کینی سڳدی۔ ایکوں ہر گھڑی بس زمانے دا خوف ہے، ہر انسان اپݨے بیگانے دا خوف ہے۔ ایکوں ہر گھڑی بس زمانے دا خوف ہے، ہر انسان اپݨے بیگانے دا خوف ہے۔ قبیلے دا کوئی نہ آبادی دا حال ہے، اے انسانیت دی آزادی دی ڳالھ ہے۔ ایندے نال ہر جا اولا سلوک ہے، اے عورت بیچاری مساوی دا مال ہے۔ ایندے نال کئی ظلم بے جا کریندے، ایندے نال کئی ظلم بے جا کریندے، تے معصوم ٻالیں کوں اغوا کریندے۔ اٹھو سارے انسان مل تے خدارا، کرو ایندے بے خوف جیوݨ دا کارا۔ کئی انسانی ہمدرد عالم ادارہ، کرے صنف نازک دے دردیں دا چارہ۔ اے بے خوف عمرا امن وچ گزارے، اے بے خوف عمرا امن وچ گزارے، تے خوش تھی کر اپݨے وطن وچ گزارے۔ ایں دنیا دے رل مل تے انسان سارے، تے او آدمیت دے نگران سارے۔ کرو صنف نازک تے احسان سارے، مٹاؤ ایندے دل دے ارمان سارے۔ ایکوں حق حقیقی مساوات بخشو، ایکوں حق حقیقی مساوات بخشو، تے بے خوف جیوݨ دے حالات بخشو۔ ایندے حق دا ہر حال دل وچ، ایندے حق دا ہر دل دے وچ پاس ہووے۔ ایکوں کمتری دا نہ احساس ہووے، نہ کئی دھاڑ فریاد ارداس ہووے، اتے اصلوں ادھوری نہ کئی آس ہووے۔ نہ مونجھیں مونجھاریں دیاں ہوون ملہاراں، نہ مونجھیں مونجھاریں دیاں ہوون ملہاراں، تے دھرتی تے ہوون امن دیاں بہاراں۔